بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙیہاڑ ہے، 19 تاریخ ہے ذی الحج دی، 16 تاریخ ہے جون دی اور 2 تاریخ ہے آہڑ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک افسوسناک ڳالھ ہے، رکݨی دے وچ تھئے بم دھماکہ۔ اوندے بارے اطلاع ݙیسوں۔ افسوس کرݨے، او ساݙے علاقے دا ہک ٻال شودا اوں دھماکے دے وچ شہید تھی ڳئے۔ تفصیل ݙسیساں اوندی۔ ٻی ڳالھ اے ہے کہ 15 کوں تے پہلی کوں تیل دیاں قیمتاں ودھدن گھٹدن۔ ایندے وچ کینجھی ݙانگ لڳی ہے ساکوں، اوندا ذکر کریسوں۔ اوندے علاوہ میں آکھیا کیو این اے ویڈیو بݨیسوں۔ کیو این اے ویڈیو واسطے تساں سوال کائنی بھیڄے۔ ہک دوست ملک ارشد ببر صاحب سوال بھیڄے، اوندا جواب ہی ݙیساں میں۔ تے ویڈیو دے نال رہسو۔ موسم خوشگوار ہے اڄ الحمدللہ، بادل شادل ہوݨی ہن پئے، ہوا چلدی کھڑی ہے، خوشگواریت ہے، اللہ کرے اے قائم رہ ونڄے خوشگواریت۔ لیکن گدا شاجیں دا گڑدھال ہے، پتہ نہیں محرم دا سݨی کھڑن بلی اندا پئے، کیونکہ محرم صفر ہے، شادیاں لوگ کائنی کریندے۔ ایں واسطے بلی کر گھنوں، جیڑھا حشر تھیا ودا ہوندے شادیاں دے اتے، شادی آلے نا خاص کر، مہمان تے اندے او ٻہہ تھیندے، انہیں کوں کم کار کرݨا ہوندے، ٹرݨا پھرݨا ہوندے، او ٻیݙو ڳیا، او ٻیݙو ڳیا۔ یقین کرو، کپڑے پسائی ودے ہوندن۔ ولا کہیں کوں نہ ڳلا پا سڳدن، نہ کہیں کوں مل سڳدن۔ پسینو پسینے تھئے ودے ہوندن۔ پتہ نہیں شودے گھوٹ کنوار کیویں ونڄ کریندن، اللہ کوں علم ہے۔ بہرحال، اے جہان دا ایہو ایسے راہ ہے، چلسی پیا۔ شادی، غمی، انہیں چیزاں کوں کون روک سڳدے؟ جیڑھے ڈھولے پرنیندے پئن، اللہ انہیں کوں کامیاب زندگی گزارݨ دی توفیق ݙیوے۔ اللہ ہر کہیں دے اتے اپݨا رحم کرے۔ ٻی ڳالھ اے کہ پہلی تے 15 تاریخ کوں تیل دے قیمتیں تھیندے رد و بدل۔ ساݙی حکومت ماشاءاللہ وݙی سخی ہے۔ جیڑھے ویلے تیل تھئے عالمی منڈی ہے سستا، اوں ویلے انہیں آکھیا اساں سستا نہیں سے کریندے۔ کیوں بھئی اساں بلوچستان وچ بݨاوݨے سڑکاں۔ چلو بھئی ٹھیک ہے، ترقی دا کم ہے، عوام کوں فائدہ نہیں سے ݙیندے۔ تساں مہانگا گھنو کھڑے، او پیسے جیڑھے ہوسن اساں انہاں نال سڑک بݨاوݨی۔ ٹھیک ہے، ملک دی ترقی واسطے کہیں کم لڳدے پئن، چلو بابا عوام سہہ ڳئی ہے۔ ہݨ ولا او اسرائیل تے ایران بھڑ پئن، اوندی وجہ او تیل دیاں قیمتاں جیڑھیاں ہن او اتے چڑھیاں ڳئن۔ اڄݨ او تیل آیا تاں کائنا ہوسی، انہیں اپݨا تیل دیاں قیمتاں ودھا ݙتیاں، اڳویاں ودھا ݙتیاں نے۔ ہݨ انہیں آکھیا بھئی پچھلے دفعہ سستا کرݨا نہ ہاسے کیتا، تہاکوں فائدہ نہ ہاسے ݙتا۔ ہݨ چلو جے تئیں نواں قیمت آلا تیل، مہانگا تیل اندا نہیں، او تاݨی تہاکوں ݙانگ نہیں سے مریندے۔ 8 روپے ڈیزل دی ݙانگ مار ݙتی ہے، 5 روپے پٹرول پچھوں چڑھا ݙتا نے۔ اللہ تعالیٰ انہیں کوں ہدایت ݙیوے۔ سݨی سݨوائی دے اتے ݙانگ دٻ ݙتی۔ اللہ ساݙی حکومت کوں ہدایت ݙیوے جو عوام دی سکھ سہولت دے واسطے سوچن۔ اڳلے ݙیہاڑے ایہا ڳالھ کریندے پئے ہاسے کہ دکاندار سݨدے جو ہن ریٹ ودھ ڳئے، او اپݨا نرخ جیڑھا ہے او ودھا ݙیندن۔ سستی تھیوے تے پچھے نوٹیفکیشن آلے ٻیٹھے ہوندن، ساکوں ݙسیا کہیں کائنی۔ کوئی اطلاع آوے تاں سئیں پکی پکی اساں ولا ایویں کروں۔ اتھاں پچھے سو سو بہانے ہوندن۔ حکومت اوہو کم کیتے۔ سݨیا جو انہیں تیل دیاں قیمتاں ودھدیاں پئن۔ ظاہر ہے او تیل تے 10، 15 ݙینہہ دے بعد آن پڄسی پاکستان دے وچ۔ مہانگا تیل انہیں اپݨا اڄوکا ٹھوکا ݙے ݙتا ہے۔ اللہ اساݙے اتے رحم کرے۔ ہݨ میں ڳالھ کرنا سخی سرور دا ہک ٻال 12 سال دا لقمان ناں دا اپݨے ابے کوں رکݨی ملݨ ویندا پیا، او اتھاں مزدوری کریندا ہا۔ اتھوں شودا تیار شیار تھی کریں ڳئے، خوش تھیا ودا ہا، ابے کوں ونڄ ملساں ٹکرساں، پتہ نہیں کتنے ݙینہہ دے بعد اونکوں ملݨ ویندا پیا ہا۔ اتھاں داخلی رستہ ہے جیڑھا رکݨی دا، اوندے وچ کوئی موٹر سائیکل کھڑا ہا، رکشہ ہا یا ہوندے وچ دھماکہ خیز مواد جیڑھا فٹ ہا، او جوں ہی ٻال قریب ڳئے ہوندے، او پھٹے، اوندے نتیجے دے وچ اے اللہ کوں پیارا تھی ڳئے۔ پیارا ٻال ہے، ٻہوں خوبصورت ٻال ہے۔ ٻال ویسے وی پیارے ہوندے رہندن۔ ساݙے سخی سرور دا ٻال ہے۔ میں انہیں لواحقین دے نال جیڑھا ہے ݙکھ تے غم دا اظہار کرینداں۔ ٻال معصوم ہوندے رہندن۔ اے شہید ہے ولا۔ میں دعا کریساں کہ اللہ تہاکوں اے صدمہ برداشت کرݨ دی توفیق ݙیوے تے اللہ انہاں کوئی اچھا نعم البدل ہی تہاکوں عطا کرے۔ ہمیشہ آہدے ہیں، ولا ہی آہدے پیوں کہ غریبیں دا خون وہندے، ایندے اتے کوئی توجہ ݙیو، انہیں مسائل دا مستقل حل ڈھونڈو پلیز۔ لوگ شودے جنازے چا چا تھک پئن۔ کوئی نو آدمی جیڑھے ہن او زخمی وی تھئے نی ٻال دے علاوہ۔ ولا جیڑھی حیرت ناک ڳالھ ہے، او میں ݙیکھ تے حیران تھی ڳیاں کہ زخمی ہن جیڑھے رکݨی دے، انہیں کوں ڈیرہ غازی خان شفٹ کیتا ڳئے۔ ایندا مطلب ہے اتھاں کوئی علاج معالجے دی بہتر سہولت کائنی۔ ہݨ افسوس دی ڳالھ اے ہے کہ اے فاصلہ جیڑھا ہے نا رکݨی کنوں ڈیرہ غازی خان دا 96 کلومیٹر کنوں زیادہ ہے۔ اور اے روڈ جیویں پہاڑی رستے ہن، فورٹ منرو ڳئے ہوسو، رکݨی وی ڳئے ہوسو، ایں روڈ کوں ݙٹھا ہوسے وے ظاہر ہے۔ 2 گھنٹے تے 25 منٹ درکار ہن۔ ہݨ ہک ایسا مریض جیندا ہک ہک لمحہ قیمتی ہے زندگی دا، اونکوں 2.5 گھنٹے دے بعد آن کے ڈیرہ غازی خان ہسپتال ٹریٹمنٹ ملے، ہے تے افسوس دی ڳالھ۔ اللہ تعالیٰ باقی زخمیاں کوں جلدی صحت ݙیوے اور انہیں دی زندگی اللہ کرے محفوظ رہ ونڄے۔ اللہ تعالیٰ اساں ساریاں دے اتے اپݨا رحم کرے۔ میں آکھیا کہ کیو این اے ویڈیو بݨیسوں، تساں سوال بھیڄیسو تاں۔ میں ایویں کیویں ویڈیو بݨاواں؟ کوئی تساں کائن وے مطلب ایں چیز دے انٹرسٹ گھندے پئے، چلو کوئی ڳالھ نہیں۔ میݙا ہک دوست ملک ارشد ببر سوال بھیڄی پیا کہ کوئی ایہو جہی ڳالھ جیں تہاݙی زندگی کوں بدل ݙتا ہووے یا کوئی پراݨی ڳالھ ہی ساکوں سݨاؤ چا۔ میں اوہا ڳالھ سݨویندا پیاں جیڑھی میݙی زندگی کوں بدل ݙتے۔ اینکوں غور نال سݨسو، میں جواب ولا تساں کنے گھنݨے۔ میں میٹرک پاس کیتی ہے۔ اساں چار دوست ہاسے جیڑھے لنگوٹے ہاسے، آپت کٹھے ٻہندے ہی ہاسے، اٹھدے ہی ہاسے۔ میٹرک کرݨ دے بعد انہیں تریں دوستیں دا فیصلہ تھی ڳئے کہ اساں پی ٹی سی کریندوں، primary teacher the course کریندوں، اساں استاد بݨسوں۔ میں شام کوں آیاں، والد صاحب کنے پچھیم کہ دوست میݙے پی ٹی سی کرݨ ویندے پن، 9 مہینے the course ہے، اوندے بعد ٹیچر بندہ لڳ سڳدے، آکھو تے میں انہاں دے کٹھے ونڄاں پیا۔ میکوں والد صاحب نے آکھیے کہ اے میٹرک کوئی تعلیم نہیں، توں اڳوں تے پڑھ وا، توں کالج اچ داخلہ گھن، توں حالی تعلیم اپݨی کوں جاری رکھ۔ میں انہیں دوستیں کوں جواب ݙتے۔ او دوست ڳئن اتھاں پی ٹی سی کیتی نے، جیڑھے جیڑھے پی ٹی سی کر کریں فارغ تھئن، لاسٹ پیپر ݙتے نے، انہیں کوں آرڈر پکڑا ݙتے نے ترئیاں بندیاں کوں کہ تساں پاس تھی ونڄو پی ٹی سی دے کورس اچوں تے اے سکول ہن تہاݙے، انہیں دے وچ رپورٹ کرائے، فیل تھی ونڄو تے گھر ٻہہ تھیوائے۔ مزے دی ڳالھ ہے کہ او ترئیے میݙے دوست ٹیچر بݨین اور اوندے چوں ہک ریٹائر تھی ڳئے، ݙو حالی وی اڄݨ ٹیچنگ کریندے پن۔ تے میں کالج دے وچ داخلہ گھن گھدا، پڑھدے رہ ڳیوسے۔ ایف اے کیتی ہے، حالات ملک دے بدلے ڳن۔ پچھے 2 سال درک درک کھڑ تھیوں، نوکری کتھائیں نہیں ملی۔ آخر میں پرائیویٹ سیکٹر دے وچ جاب کیتی ہے۔ ہݨ میکوں اے سمجھ نہیں آندی، اے میݙی کوئی بیڈ لک ہئی یا ایندے وچ غلط کیا ہا؟ میݙے والد صاحب کیا غلط آکھیا، میکوں توں اڳوں تے حالی پڑھ پیا۔ میں پڑھݨ شروع کر ݙتا ہا، نہ تے گودا اڄ میں ٹیچر کم از کم ریٹائر تھیوݨ والا ہوواں ہا۔ زندگی خبر مختلف ہووے ہا، سیکٹر جو مختلف ہا نا، زندگی مختلف تھی ڳئی ہووے ہا۔ میں اے سمجھینداں کہ لک جیڑھی ہے نا بندے دی قسمت، او بندے دی زندگی دے وچ بڑا کردار ادا کریندی ہے۔ اگر میݙی قسمت اچ ہݨ آلی کار ٹیچر بݨݨ ہوندا تے والد صاحب کوں آکھاں کہ ابو میں 9 مہینے دا اے کورس کر گھناں، اوندے بعد پڑھسوں پئے، جے کوئی نوکری شوکری نہ ملی تو او ارے تے کینسل تھئے ویندے۔ لیکن اے خیال ہی نہیں آیا۔ اوں ویلے بڑا سہانا فیصلہ لڳے کہ ابا میݙا یار کتنی چنڳا ہے، میکوں آہدے توں اڳوں تے پڑھ۔ میں پڑھݨ شروع کر ݙتے۔ لیکن قسمت دے وچ اے ہا کہ میکوں او جاب سرکاری گورنمنٹ دی نہ ہئی ملݨی، میکوں اوں ذریعے دے نال رزق شاید نہ ہا ملݨا۔ اے واقعہ میں سمجھینداں کہ لائف چینجنگ واقعہ ہا میݙے واسطے۔ غلط ہا، ٹھیک ہا، اے تساں ہی ہݨ اپݨی رائے دا اظہار کریسو۔ اللہ پاک تساں ساریاں دی زندگی آسان کرے۔ تہاݙی خیر ہوئے، سکھ سلامتی دی دعا منگدوں تہاݙے واسطے روزانہ۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، سلامت رکھے، تہاݙے مال، رزق، جان، شان دی خیر ہوئے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔